مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد. إذن هناك من يستعمل في التعليقات ne pas و ne point و ne jamais و ne plus و ne que، ويستعملها بطريقة صحيحة. وهناك من لا يستطيع أن يستعملها أو يستعملها بطريقة غير صحيحة. إذا المشاهدين الكرام، من يستطيع أن يستعمل هذه العبارات وهي عبارات النفي فليكتب نعم، ومن لم يستطيع فليكتب لا. إذا أنا سأشرح هذه العبارات بدقة في هذا الدرس. حاولوا أن تتابعوا الدرس إلى الأخير وستستطيعوا التكلم وكتابة وفهم عند القراءة هذه العبارات. إذا هذا الدرس ضمن قائمة التكلم باللغة الفرنسية، الجمل المتداولة كثيرا في فرنسا، الدرس 21. إذا سأضع بعض الجمل وبعد ذلك سأشرح كيف نستعمل ne pas, ne point, ne jamais, ne plus, ne que. إذا il ne joue point au tennis. Il ne joue point au tennis. إنه لا يلعب التنس. إذا هنا ne point هنا يمكن أن نقول إلى حد كبير ودائم. il ne joue point au tennis أي إنه لا يلعب التنس إلى حد كبير، يعني قطعا بشكل كبير. إذا قلنا il ne joue pas au tennis إنه لا يلعب التنس، وهي بشكل ليست حادة، ليس إلى حد كبير لا يلعب التنس. ولكن إذا قلنا il ne joue point au tennis يعني نقول إلى حد كبير. إذن il ne joue point au tennis. إذا قلنا il joue يلعب، il ne joue point لا يلعب قطعا. إذن لا يلعب قطعا التنس، لا يلعب إلى حد كبير التنس. سأستعمل ne jamais. il ne joue jamais au tennis. il ne joue jamais au tennis. إنه il ne joue jamais au tennis إنه لا يلعب أبدا، jamais أبدا التنس. إذن كما هو الفرق بين أبدا وقطعا في اللغة العربية، يوجد أيضا الفرق بين jamais و point. il ne joue point. هنا point نقول أنها قطعا. إذن il ne joue jamais. il ne joue jamais au tennis إنه لا يلعب أبدا التنس. إنه لا يلعب أبدا التنس. إذن ne jamais نستعمل عندما نريد أن نقول أبدا. إذن il ne joue jamais au tennis إنه لا يلعب أبدا التنس. il ne joue plus au tennis إنه لا يلعب التنس بعد الآن. plus بعد الآن. إذا ne plus لا بعد الآن. إذا لن ألعب التنس بعد الآن. مثلا إذا أردت أن أقول أنا لن ألعب التنس بعد الآن، je ne joue plus au tennis. إذا أنا لن ألعب التنس بعد الآن. إذا هنا ne plus لا بعد الآن، لا بعد الآن. ne plus il ne joue plus au tennis إنه لا يلعب التنس بعد الآن. إذا نقول il joue au tennis يلعب التنس أو كرة المضرب. نقول التنس أو كرة المضرب. إذا il joue au tennis إنه يلعب كرة المضرب. il ne joue plus au tennis إنه لا يلعب تنس بعد الآن أو كرة المضرب بعد الآن. إذا كان يلعبها ولكن لن يلعبها بعد الآن. هناك أيضا حالات خاصة ك particulier، حالة
خاصة cas particulier. إذن ne que exclut tout sauf l'élément cité. Ne que exclut tout sauf l'élément cité. إذن exclut فقط يستبعد كل شيء، يستبعد كل شيء باستثناء العنصر المذكور. إذن exclut يستبعد tout sauf l'élément cité. Ne que. لاحظوا معي. إذن il ne joue qu'au tennis. Il ne joue qu'au tennis. qu'au tennis. إذن يلعب التنس فقط، استبعد كل شيء إلا التنس. إذن يلعب التنس فقط. Il ne joue que football. Il ne joue qu'avec moi. لا يلعب إلا معي. إذن ne que تعني لا يلعب إلا تنس، أو يلعب التنس فقط. إذن لا يلعب إلا التنس، لا يلعب إلا التنس، أو يلعب التنس فقط. إذن يمكن أن نقول لا يلعب إلا. إذن لا يلعب إلا. إذن ne que هدفنا لأن التقت مع أ. إذن لا يلعب إلا تنس. إذن يستبعد كل شيء باستثناء تنس، أي العنصر المذكور، باستثناء كرة المضرب. إذن ne que تعني لا إلا، لا إلا. إذن سأقدم أمثلة أخرى. Je suis heureux. أنا سعيد. يمكن أن أقول أنا لست سعيدا. Je ne suis pas heureux. أنا لست سعيدا. إذن je suis heureux. أنا سعيد. Je ne suis pas heureux. أنا لست سعيدا. إذن أضفت ne pas. Je suis heureux. Je ne suis pas heureux. Je suis heureux. Je ne suis pas heureux. يمكن أيضا أن أقول كريمة أو سارة أو نادية أو ياسين. إذن Sarah va toujours à l'école à pied. إذن سارة va toujours تذهب دائما à l'école إلى المدرسة. وقد قدمت هذه الأمثلة في دروس سابقة. à l'école إلى المدرسة à pied مشيا على الأقدام. à pied. إذا قلنا va toujours سنستعمل jamais، ne va jamais. إذن Sarah va toujours à l'école à pied. va toujours. إذن سنقول Sarah ne va jamais à l'école à pied. لم تذهب أبدا. إذن Sarah ne va jamais à l'école à pied. Sarah ne va jamais à l'école à pied. سارة لا تذهب إطلاقا إلى المدرسة مشيا على الأقدام. إذن ne jamais. ne jamais. Sarah ne va jamais à l'école à pied. Sarah ne va jamais à l'école à pied. إذن ne jamais. إذا قلنا toujours نقول jamais. toujours عكس jamais. Sarah ne va jamais à l'école à pied. لا تذهب أبدا. عفوا أبدا. إذن سارة لا تذهب أبدا إلى المدرسة مشيا على الأقدام. سارة ne va jamais. ne va jamais. إذن أبدا لا تذهب أبدا. سارة ne va jamais à l'école à pied. هذه الدروس لتساعدكم على التكلم باللغة الفرنسية باستعمال النفي. إذن tu as vu le film
de la soirée. Tu as vu le film de la soirée. Tu as vu le film de la soirée. سأضع علامة الاستفهام. Tu as vu le film de la soirée. Tu as vu le film de la soirée. هل شاهدت فيلم المساء. Tu as vu شاهدت. Tu as vu. J'ai vu شاهدت. Tu as vu شاهدت. Il a vu شاهد. Le film الفيلم de la soirée المساء. Tu as vu le film de la soirée. الجواب oui, je l'ai vu. Oui, je l'ai vu. نعم شاهدته. Oui, je l'ai vu. نعم شاهدته. إذن يمكن أن أقول نعم شاهدته. Oui, je l'ai vu. أو non, je ne l'ai pas vu. Je ne l'ai pas vu. إذن je l'ai vu. شاهدته. Tu as vu le film de la soirée? Tu as vu le film de la soirée? Oui, je l'ai vu. أو non, je ne l'ai pas vu. Pas vu. إذا لاحظوا معي إن استعملنا oui نقول je l'ai vu. Je l'ai vu. وإن استعملنا non non je ne l'ai pas vu. Non, je ne l'ai pas vu. إذن لا لم أشاهده. Je ne l'ai pas vu. لا لم أشاهده. نعم شاهدته. أو لا لم أشاهده. إذن je ne l'ai pas vu. سؤال آخر أيضا. Tu aimes écouter la radio? Tu aimes أتحب écouter الاستماع la radio إلى الراديو. Tu aimes écouter la radio. Tu aimes écouter la radio. أتحب الاستماع إلى الراديو. Oui, j'aime l'écouter. Oui, j'aime l'écouter. نعم أحب الاستماع إليه. إذا كنت تحب الاستماع إلى الراديو ستقول oui, j'aime écouter la radio. Tu aimes écouter la radio? Oui, j'aime écouter la radio. وإذا كنت لا تحب الاستماع إلى الراديو ستقول non, je n'aime pas l'écouter. Non, je n'aime pas l'écouter. لا أحب الاستماع إليه. Non, je n'aime pas l'écouter. لا أحب الاستماع إليه. إذن oui, j'aime. Oui, j'aime l'écouter. Tu aimes écouter la radio? Oui, j'aime l'écouter. Ou non, je n'aime pas l'écouter. Je n'aime pas l'écouter. استعملت ne pas. Je n'aime pas l'écouter. إذن ستقول j'aime l'écouter ou je n'aime pas l'écouter. Oui, j'aime l'écouter. Ou non, je n'aime pas l'écouter. Tu as visité les pyramides. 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 هل زرت الأهرامات. Tu as visité les pyramides. هل زرت الأهرامات. Tu as visité les pyramides. إذن السؤال tu as visité les pyramides. هل زرت الأهرامات. إذن ستقول oui. إذا كنت زرت الأهرامات قل oui, je les ai visités. Oui, je les ai visités. نعم قمت بزيارتهم أي الأهرامات. Je les ai visités. أو non, je ne les ai pas visités. Non, je ne les ai pas visités. لا لم أزرهم. إذا قلنا oui نقول je les ai visités. وإذا قلنا non نقول je ne les ai pas visités. Je ne les ai pas visités. إذا استعملنا ne pas.
ne pas لنقول لم. إذا استعملنا ne pas لنقول لم. إذا مشاهدينا الكرام، أشكركم كثيرا على تبعكم لهذا الفيديو، وأريد أن أقول لكم إن كنتم تستطيعون تركيب جمل باستعمال أدوات النفي فاكتبوا وي، وإن كنتم لا تستطيعون تركيب الجمل باستعمال أدوات النفي فاكتبوا نو. وأيضا أريد أن أقول لكم أنني قد أنشأت قناة فرنسي كقناة احتياطية، ولكن سأضع فيها دروس بالفرنسية. سأقوم بوضع دروس باللغة الفرنسية فقط بدون ترجمة، فقط للاحتياط. ومن أراد زيارتها فسيجد الرابط الآن أمامه، الرابط أمامه الآن لقناة فرنسي، أو فلينزل إلى أسفل الفيديو في خانة التعليق سيجد رابط القناة.